اے وہدا مئے گونا واجہ اسحاق خاموش ہمراہداری کنے، واجہ بلوچ میوزیکل پروموٹر سوسائٹی ءِ کہ استے واجہ باسکیں۔ تو واجہ چہ ما جست کنیں کہ اولا تو مارا واجہ ہمے گوشی کہ سوسائٹی ءِ مختصر مارا گوشی ایشی اول مقصد چے بیتا اور انگا تک شما چے چے کار کتا اور مرچی اے مراگش ءِ بابت ءَ مارا چیزے گوشی۔ جی واجہ منتواراں اکبر گبول صاحب۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی کہ جوڑ بوتا، آئی ءِ مول و مراد اے بوتا کہ بلوچی ءِ ہما ازمکار استاں کہ آہانا اسٹیج نہ رسی یا نادزرساں، آہانی علاج ءِ کمک ءِ واسطہ چوشیں ادارہ جوڑ نہ بوتا، یا بازیں چہ گشندہاں یا ازمکاراں کہ آہاں سالانی سال زبان ءِ و ساز زیمر ءِ خدمت کتا، بلے آ دیما نیاتکگاں۔ مئے مزنیں مول و مراد ایش انت کہ ما ہما سازندہاں دیما بیاریں، ہما گشندہاں، فنکاراں دیما بیاریں، آہانی دلبڈی ءَ بکنیں کہ آؤ اے راج گوں شما ہمراہ ایں و شمئے دلبڈی ءِ واسطہ، شمئے مدد کمک ءِ واسطہ ہر وہدا اوشتاتا۔ و بلوچی میوزک پروموٹر سوسائٹی ہرچ کارے کہ کنگا یا وت کنگا نہیں، آئی ءَ وتا ہچ وڑیں وسے نہیں۔ ای قوم ایں، راج ایں کہ آئی ءِ مدد و کمک کنگا ایں، یا ہمراہداری ءَ کنگا ایں۔ دنیگتا ما اے پنچمی پروگرام ءِ مراگشی کہ ما کنگا ایں۔ استاد سبزل سامگی ءِ واسطہ ما تربت ءَ یک مزنیں مراگشے کتا، یہ کمک ءِ و یہ ساڑائی مراگشے ما کتا۔ پدا کراچی ءَ استاد رحیم بخش ناز ءِ واسطہ ما یک مزنیں مراگشے کتا۔ گوادر ءَ کلاسیکل چونکہ موسیقی مئے بلوچی ءِ آ زگریں موسیقی ایں، مزار ابراہیم ءِ واسطہ کہ آہاں مزنیں کار و کمکے کتا۔ کراچی ءَ استاد نور خان بزنجو ءِ واسطہ آئی ءِ یادگیری ءَ واجہ ظفر علی ظفر ءِ کہ بلوچی ءِ نامی شاعرے، آئی ءِ، آہانی یادگیری ءَ ما مراگش کتا۔ و اے مراگش کہ بوگ ءَ استاد نور محمد نورل ءِ خاطرا ساڑائی ساز و زیملی دیوان ءِ، چونکہ استاد نور محمد نورل مزنیں زمانگی ءَ چہ 977 ءَ چہ گشگا ایں، زبان ءِ ہزمتا کنگا ایں۔ تو ما ہمے جیڑتگ کہ اے وڑیں گشندہ و اے وڑیں ازمکار بایدیں دیما بیاہاں، بایدیں آہاں ما دگہ چیزے دات نہ کنیں، آہانی ما دلبڈی ءَ بکنیں، آہاں ما دیما بیاریں و آہانی کمک و مدد ءَ بکنیں۔ اے مئے مزنیں مقصد ایں۔ و دیمترا مئے مراگش ہستاں کہ ما میوزیکل انسٹیٹیوٹے جوڑ بکنیں کہ اودا باقاعدہ بلوچی ءِ زگریں میوزک سکارینگ بہ بی۔ اودا مردماں ہما کہ نوجوان ہستاں، اگاں موسیقی ءَ گوں شوق ہستیں تو آ اے ردا دیما بیاہاں، آہانی دلبڈی ءَ بکنیں و باقاعدہ آہانا سکگ ءِ و دربرگ ءِ عملے دیما بیت۔ منتوار۔ اچھا، واجہ دومی ایک ما گندیں کہ دیری ءَ مئے ہما کونیں مردم پہلوان اتاں، ہما کہ باز مزن داستان گوشگ اتاں، مرچی ہمائی ما گندیں کہ کچھ مطلب تے یکے تو آئی ءِ سرپرستی نے، ما گار بیان ءَ روگی، ہمیشی واسطہ شمئے سوسائٹی چیزے کنی؟ جی، اے ہو، من ترا مزار ابراہیم ءِ کہ درور دات، اے واسطہ مزار ابراہیم مزنیں مدتے ءَ چہ کلاسیکی ساز و زیمر ءَ گوشگا ایں، آئی ءَ کار کتا۔ مئے مقصد ہوں ہمیش کہ بلوچی ءِ گاریں موسیقی ءِ ساز و زیمر ءَ ما دیما بیاریں و ورناہیں نسل۔ و دومی ایش کہ چو کہ دری زبان ءَ آئی ءِ ساز و زیمر ءَ زبان ءِ سرا مزنیں اثرے دور داتا۔ ما لوٹیں کہ وتی زیمر ءَ، بلوچی ءِ زگریں زیمر ءَ ظاہر بکنیں، دنیا ءِ دیما بیاریں۔ منتوار۔ سلامت بات۔ منتوار واجہ۔ بلوچی زگریں زیمر ءِ گشندہ و پہلوان۔